بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ کہ ہاں بھئی، تہاکوں ضروریات زندگی، جنت دیاں تمام سہولتاں ملین یا نہیں ملیاں؟ سارے اقرار کریسن کہ اے اللہ، مل ڳئن۔ او ضروریات کیا ہوسن؟ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ۔ مُتَّكِئِينَ عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ۔ تخت ول تکیے ول انہاں دی ٹیک، ول قطوفها دانية، درختیں دے ٹہنیاں دا بندے دے سامݨے جھک ونڄݨا۔ ول حکم ہووݨا، کلوا واشربوا ہنیئا مریئا، ول خوشی نال جیویں دل آکھے کھاوو پیوو۔ ول دودھ دیاں نہراں، شہد دیاں نہراں، ول حور و غلمان، ول جوانی، ٻڈھیپے توں پاک، باقی تکلیف، سر درد، نزلہ، زکام، پخانہ، پیشاب، ہر قسم the tension توں پاک صاف زندگی، ہر قسم دی سہولت جنت اچ موجود ہوسی۔ حتیٰ کہ جیڑھے دو زندگی اچ ہوسن، وی ہوسی، دنیاوی زندگی دی او ولا یاد آوری وی اللہ کرویسی، آپس اچ گپ شپ وی ہوسی، ہر قسم دی نعمت اور ہر قسم دی سہولت موجود ہوسی۔ اتھاں اللہ تعالیٰ نے فرماوݨے، اے میݙے بندو، میں ہݨ تہاݙے اتے ہک اپݨا فضل کرݨا چاہنداں، او اے ہے کہ تساں میݙے سامݨے آؤ سارے ذرا۔ ول اللہ فیکشف الحجاب، سارے پردے ہٹیسی اور اللہ سوہݨا اپݨے نورانی پر انوار خوبصورت ترین چہرے دا جنتیاں کوں دیدار کرویسی۔ قرآن مجید دی جیڑھی آیت کریمہ تہاݙے سامݨے پڑھی ہم، اللہ رب کائنات نے ایندے اندر اپݨے دیدار دی رغبت ݙیوائی ہے اور زندگی دی بیس بنیاد اللہ نے ݙسائی، اور اچھے عمل کیوں کرݨن اوندی وجہ اللہ نے ݙسائی۔ اللہ تعالیٰ نے فرمایا، تہاݙے وچوں جیڑھا بندہ اپݨے رب نال ملاقات کرݨا چاہندے اور رب دا دیدار کرݨا چاہندے، اوکوں چاہیدا ہے او کیا کرے؟ اچھے عمل کرے۔ اور اچھے عمل اوں ویلے بݨسن جیڑھے ویلے تساں اپݨے رب نال کہیں کوں شریک نہ کریسو۔ من کان یرجو لقاء ربہ، جیڑھا اپݨے رب نال ملاقات دی امید رکھدے، فلیعمل عملا صالحا، ول اوکوں چاہیدا ہے او نیک اچھے صالح عمل کرے۔ عمل اوندا صالح اوں ویلے بݨسی جیڑھے ویلے ولا یشرک بعبادۃ ربہ احدا، اپݨے رب نال بندیں وچوں کہیں کوں شریک نہ کریسی۔ اور قرآن مجید دے اندر اللہ تعالیٰ نے ٻئے مقام تے وی فرمائے کہ جیڑھے لوگ وی ایماندار ہن، جیڑھے لوگ وی اپݨے اندر ایمان رکھدن اور اچھائیاں کریندن، انہیں کوں پورا پورا اللہ بدلہ ݙیسی۔ للذین احسنوا الحسنی وزیادہ، سورہ یونس ہے۔ جیڑھے لوگ اچھائیاں کریندن، انہیں کوں اوندا بدلہ ملسی اچھائی دا۔ نال ہی اللہ نے فرمایا، وزیادہ، نماز دا بدلہ تاں ملسی، روزے دا بدلہ تاں ملسی، حج عمرے دا بدلہ تاں ملسی، صداقت، امانت، دیانت دا بدلہ تاں ملسی، پورا پورا بدلہ ملسی، کوئی کمی نہ کیتی ویسی، لیکن وزیادہ، زیادہ دا معنی ہے مزید، کجھ بدلے کے مزید وی ݙتا ویسی، جیکوں تساں اساں اپݨی ٻولی اچ آہدے ہیں جھنگا، اللہ جھنگا ہی ݙیسی۔ اور اے جیڑھا لفظ ہے زیادہ، زیادہ کے مراد مفسرین نے جیڑھی تفسیر لکھی ہے، او ایہی ہے کہ زیادہ توں مراد کیا ہے؟ اللہ تعالیٰ دا چہرہ ہے، یعنی اللہ دا دیدار نصیب تھیسی۔ نماز دے بدلے پورا پورا بدلہ مل ڳئے، اللہ نے ہر نیکی دے بدلے پورا پورا بدلہ ݙتے، لیکن اللہ بدلے اچ ولا مزید اضافی جیڑھی رحمت کرم نوازی کریسی، اپݨے بندیاں کوں جنت اچ اللہ اپݨے سوہݨے اور نورانی چہرے دا دیدار کروا ݙیسی۔ اور اللہ تعالیٰ نے قرآن مجید اچ فرمایا کہ ولا یرہق وجوہہم، ولا یرہق وجوہہم قتر ولا ذلۃ۔ قیامت والے ݙینہہ لوگ جیڑھے ہوسن انہاں دے، ویسے دنیا دا نظام ہے کہ ݙیکھݨ اچ نا بڑی جستجو ہوندی ہے۔ جنازے اچ ویندے ہیں، سب توں وݙی جستجو جنازہ پڑھݨ نہیں ہوندا، میت دا منہ ݙیکھݨ ہوندا ہے۔ کوئی چیز اساں کپڑا گھنݨ ڳئے ہیں، گھنݨ دور دی ڳالھ ہے، لیکن دکاندار کوں آہدے ہیں، یار ہک واری ورائٹی ݙکھا تاں سہی۔ جتی گھنݨ ڳئے ہیں اساں، اگرچہ نہ گھنوں، لیکن ہک واری پوری دکان پٹ مرویندے ہیں، یار جتی ݙیکھوں تاں سہی۔ کہیں دے بارے تعریف سݨی سے، جستجو پیدا اے تھیندی ہے، یار کہیں طرح میں ایکوں ݙیکھوں تاں سہی۔ یعنی اے جیڑھی ݙیکھݨ دی حرص ہے، جستجو ہے، اے فطرت وچ شامل ہے۔ کوئی مسئلہ بݨیا پیا ہووے نا، انجے ونجے روڈ تے کئی بندے ہن جیڑھے کھڑ ویندن، اپݨی منزل کوں، سفر کوں کٹ ݙیندن۔ کیوں؟ بھئی ݙیکھوں تاں سہی چکر کیا ہے۔ اے جیڑھا ݙیکھݨ ہے اور اے جیڑھے ݙیکھݨ دی حسرت ہے، اے فطرت وچ شامل ہے۔ قیامت آلے ݙینہہ بندے دی اے فطرت ٻولیسی، بھئی جئیں ساکوں نماز دا آکھیا ہا، جئیں ساکوں سوہݨا بݨائے، جئیں ساکوں روزی ݙتے، جئیں ساکوں پالے، جئیں ساکوں حسن ݙتا ہا، جئیں ساکوں دانائی ݙتی ہئی، جئیں آسمان بغیر ستون دے بݨایا ہا، جئیں زمین پاݨی دے اتے وچھائی ہئی، جئیں فرشتے بݨائے ہن، جئیں سورج دی چمک بݨائی ہئی، جئیں چندر دی دمک بݨائی ہئی، جئیں تاریاں دا روشن ہووݨ بݨایا ہا، جئیں یوسف جئیں سوہݨے بݨائے ہن، جئیں حضرت محمد رسول اللہ جئیں حسین تے احسن بݨائے ہن۔ اے جیݙا وݙا حسین رب، آپ کتنا خوبصورت ہوسی، آپ کتنا سوہݨا ہوسی۔ اے رب کوں ݙیکھݨ دی حسرت ہے جیڑھی، اے ایمانداریں دے لوکیں چ فطرتاً شامل ہے۔ ہیں واسطے لوک تہجد دا اہتمام کریندن تاکہ رب نال ملاقات ہووے۔ ہیں واسطے لوک حج دا اہتمام کریندن تاکہ رب دے چہرے دا دیدار تھیوے۔ ہیں واسطے لوک نمازیں دا اہتمام کریندن۔ اللہ فرمیندے، ایماندارو، اے اڄ پلے پا گھنو بات، زندگی جیویں اوکھی سوکھی تہاݙی گزرسی، گزر ویسی، جیڑھے ویلے میݙے کے آسو، جنت اچ آسو، میں اللہ جنت دیاں وی ساریاں سہولتاں ݙیساں تے نال اضافے دے طور تے اپݨے چہرے دا تہاکوں دیدار وی نصیب کر ݙیساں۔ کتنی وݙی بات ہے کہ اللہ سوہݨے دا دیدار تھیوے۔ اتھاں کئی بندے ہن جنہیں کوں اللہ نے اتنا حسن ݙتے، دل آہدے بندہ انہیں کوں ݙیکھے ہی ٻیٹھا۔ کتنا خوبصورتی ہے، رب دی کاریگری ہے نا۔ فتبارک اللہ احسن الخالقین، اے رب دی کاریگری ہے۔ یوسف علیہ السلام دے حسن کوں ݙیکھ کے زنان مصر نے اپݨے ہتھ دیاں انگلیاں کٹ ٻیٹھیاں ہن۔ اے تے عجیب ہک سلسلہ ہے، لیکن اللہ تعالیٰ نے قرآن مجید، تھوڑا جیہا ایندا والیم کھولو، مائیک دے اتے نہ منہ ݙیوݨا پووے، شفقت فرماؤ، اے اتھائیں آواز آوے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید، اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے کہ ہݨ میں پوری گفتگو وچ بھائیاں کوں ایہو کجھ ݙسیندا رہساں بھئی انشاءاللہ اساں کوشش کرݨی ہے بھئی اللہ دا ساکوں دیدار نصیب تھی۔ بس اے ڳالھ کرݨی ہے میں لمبی چوڑی۔ رب دے چہرہ، اے بہت بڑا انعام ہے دیدار الہی، بہت بڑا۔ لیکن ایں نعمت دا تعلق آخرت دے نال ہے، جنت دے نال ہے۔ تساں دنیا اچ ذہن رکھو کہ اڄ اللہ اپݨے چہرے دا دیدار کراوے۔ اللہ آہدے نہیں، اللہ دے چہرے اچ اے خاصیت ہے، رب دے دیدار اچ اے حیثیت ہے کہ اللہ دنیا اچ کہیں کوں نظر نہیں آ سڳدا۔ دنیا دی کوئی اکھ اللہ تعالیٰ دے چہرہ انور دا احاطہ نہیں کر سڳدی۔ دنیا دی کوئی طاقت اللہ دے آمنے سامنے نہیں آ سڳدی۔ اللہ فرمیندے، لا تدرکہ الابصار وہو یدرک الابصار۔ اللہ فرمیندے، ہر اکھ اللہ کوں نہیں ݙیکھ سڳدی، لیکن اللہ دنیا دے سارے اکھاں دا احاطہ کر سڳدے۔ میݙی اکھ دے وچ جیڑھا کجھ ہے، اللہ ڄاݨدا ہے۔ تیݙی اکھ وچ جیڑھا کجھ ہے، اللہ ڄاݨدا ہے۔ اللہ دا چہرہ کوئی اکھ نہیں ݙیکھ سڳی، حالانکہ نبییں دیاں ملاقاتاں ہوندیاں رہ ڳئن۔ اللہ نبییں دو وحی کریندا رہ ڳئے۔ کوئی نبی خلیل اللہ بݨ کے آئے، کوئی نبی روح اللہ بݨ کے آئے، کوئی نبی صفی اللہ بݨ کے آئے، کوئی نبی کلیم اللہ بݨ کے آئے، لیکن کوئی نبی اللہ دے چہرے دا دیدار نہیں کر سڳیا، اللہ دے چہرے کوں نہیں ݙیکھ سڳیا۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر اے بات سمجھائی ہے۔ اللہ قرآن وچ فرمیندے، وما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب۔ اللہ جݙاں وی بات کریندا رہ ڳئے، وحی دے ذریعے بات کریندا رہ ڳئے۔ اللہ نبیاں نال وحی دے ذریعے، یعنی جبریل وحی چا کے آندا، نبیاں اللہ کوں ݙٹھا کائنا۔ یا وت اللہ کیا کریندا ہئی؟ جبریل کوں بعض دفعہ اللہ سائیڈ تے کر ݙیندا۔ أو من وراء حجاب، یا اللہ کریم پردیاں دے پچھوں، یعنی پردہ ضرور ہوندا ہئی۔ اگر دنیا وچ اللہ بغیر پردے دے الاوے ہا، ول جنت آلی دیدار الہی نعمت دی حیثیت نہ راہوے ہا۔ اللہ دنیا وچ نبیاں کوں اپݨے چہرے دا دیدار کراوے ہا، ول جنت آلی عظیم نعمت دا وزن نہ راہوے ہا۔ اللہ فرمیندے، بڑے بڑے نبی آئن، بڑے بڑے پیغمبر آئن، بڑے بڑے رسول آئن، لیکن میں اللہ دے چہرے دا دیدار نہیں کر سڳے۔ حضرت موسیٰ علیہ السلام وی آکھیا، اللہ قرآن وچ آہدے، سورت دا ناں سورت اعراف، آیت نمبر 143۔ حضرت موسیٰ آکھݨ لڳے ہن، قال رب أرني، اے اللہ، اپݨا چہرہ ݙکھاویں ہا، أنظر إليك، میں ݙیکھݨا چاہناں تیکوں لائیو، میں تیݙا چہرہ ݙیکھݨا چاہناں، تیݙا دیدار کرݨا چاہناں۔ اللہ پاک نے فرمایا، قال لن تراني، تیݙے اندر، اے میرا موسیٰ، توں میکوں نہیں ݙیکھ سڳدا۔ نہ، نہ، اللہ، میں ݙیکھݨ چاہناں۔ اللہ نے فرمایا، ولكن انظر إلى الجبل، ایویں کر، پہاڑ آلے پاسے ݙیکھ چا۔ میں اللہ دا چہرہ ݙیکھݨ تے دور دی بات ہے، میں پہاڑ تے اپݨی چہرے دی تجلی سٹیناں۔ کیویں تجلی سٹیناں؟ جیویں میں اللہ دی ذات کوں چھکدے، میں کجھ نہ کجھ کریناں، اپݨے چہرے تے اپݨے انور چہرے، اپݨے چہرہ انوار دی چھوٹی جئی تجلی میں پہاڑ تے پیناں، توں پہاڑ تے ݙیکھ چا، آپے پتہ لڳ ویسی۔ ہݨے چیک کر گھندے جو تیݙے چ ہمت ہے یا نہیں، میݙا چہرہ دا دیدار کر سڳدے یا نہیں۔ اچھا اللہ ٹھیک ہے، تجلی تے تھی ونڄے، میݙا چہرہ ݙیکھݨ دی تیݙی کیویں طاقت ہو سڳدی ہے؟ ٹھیک ہے اللہ، پا اپݨی تجلی۔ فلما تجلى ربه للجبل، اللہ نے پہاڑ تے اپݨی تجلی پاتی ہے، اللہ نے اپݨے چہرہ انور دی تجلی پاتی ہے۔ تجلی پاوݨ دی دیر ہئی، اللہ فرمیندے، جعله دكا وخر موسى صعقا۔ تجلی پاوݨ دی دیر ہئی، پہاڑ ہلݨ لڳ ڳئے، کمبݨ لڳ ڳئے۔ پہاڑ دے ہلݨ دی لوڑ ہئی، پہاڑ دے ہلݨ دی ضرورت ہئی، پہاڑ دے ہلݨ دی۔ بس ایویں جوں ہی پہاڑ ہلے، اللہ آہدے، وخر موسى صعقا۔ اے اللہ کوں ݙیکھݨ دے پروگرام بݨائی ودا، اللہ دی تجلی ݙیکھ کے برداشت نہیں ہویا۔ حضرت موسیٰ کلیم بے ہوش ہو ڳئے، وخر موسى صعقا، حضرت موسیٰ بے ہوش ہو ڳئے۔ فلما أفاق، اللہ آہدے ول اساں ہوش ݙتا، اٹھایا، اساں پچھے، ݙسا کیا ارادہ ہئی، کیا پروگرام ہئی؟ اللہ فرمیندے، موسیٰ کلیم میݙے سامݨے ہتھ ٻدھ کے آکھݨ لڳے، قال سبحانك، قال سبحانك، قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين۔ سبحانك، اللہ توں پاک ہیں، ݙسݨ کے پاک ہیں، ݙکھیجݨ کے پاک ہیں، کہیں دی جرات نہیں تیݙا دیدار کر سڳے۔ اللہ میں توبہ کریناں تے میں ایمان انیناں، تیݙا چہرہ برحق ہے، لیکن میں نہیں ݙیکھ سڳدا۔ اللہ آہدے، دنیا اچ میں ہر کہیں کوں اپݨا چہرہ ݙکھاواں ہا، جنت آلی عظیم نعمت دا وزن کیویں راہوے ہا؟ ایں واسطے جئیں جئیں میݙا دیدار کرݨے، چنڳے عمل کیتی رکھو، جیڑھا چنڳے عمل کیتی رکھسی، میݙا وعدہ ہے، میں اللہ جنت اچ اپݨا دیدار نصیب کر ݙیساں۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! شان رب العالمین! نعرۂ تکبیر! وݙے وݙے ٹھاکر سرداریں آکھے، جے تئیں رب دا اپݨا چہرہ نہ، ہٹ پیتی وداں، بندے بݨو۔ انہاں آکھے کائے نہ سی۔ حتى نرى الله جهرة، اللہ سامݨے آوے، اپݨا چہرہ ݙکھاوے۔ موسیٰ علیہ السلام آکھے، اللہ سئیاں، اے قوم ہی اڑیل ہے، نہیں پئی منیندی، کیا خیال ہے؟ اللہ نے فرمایا، اوہو تجربہ کرا انہیں کوں جیڑھا تیݙے نال تھئے، گھن آ پہاڑ تے۔ انہیں دا ہی چیتا جا تے آویسی۔ سارے 70 دے 70 ٹر پئن، ہݨ خوش تھئے ویندن ڳبھرو، بھئی کیکوں ݙیہدے ہیں؟ ٻولیندے نہیں وے یار، کہیں کوں ݙیہدے ہیں؟ اللہ کوں ݙیہدے ہیں۔ اتھاں کوئی خوبصورت حسین ترین بندہ ہووے نا، اوکوں ݙیکھݨ واسطے پتہ نہیں کتنے پاپڑ بیلݨے پوندن۔ تے کائنات دا خالق کیویں بھلا سوکھے دیدار تھی پوسی ہوندا؟ توحید سمجھݨی پوسی، استقامت اختیار کرݨی پوسی، پکا نمازی بݨݨا پوسی، تاریکی اور خوشی غمی اچ اللہ دے دین دا پیروکار بݨݨا پوسی، اللہ دی رضا حاصل کرݨ دی خاطر دین تے چلݨا پوسی، تاں اللہ اپݨے چہرے دا دیدار کرویسی۔ اور چہرے دے دیدار واسطے مرݨا وی پوسی، موت آسی، ول قیامت دا میدان لڳسی، محشر دا میدان سجسی، سوال و جواب ہوسن۔ جیڑھا کھرا تھیسی پل صراط وچوں، جیڑھا کھرا تھیسی ترازو وچوں، جیڑھا کھرا تھیسی ٹکٹیں وچوں، جنت وچ ویسی، اوکوں اللہ دے چہرے دا دیدار نصیب تھیسی۔ اے دیدار الہی والی ڈگری ایویں سوکھے نصیب نہیں ہووݨی۔ سارے آ ڳئے۔ اللہ، اے میری قوم تیکوں ݙیکھݨا چاہندے۔ قرآن گواہی ݙیندے۔ اللہ نے فرمایا، ول انہیں دا وی اوہو مسئلہ ہے۔ وت کیویں تھیا؟ وت انہیں ساریاں ایویں تجلی رب نے پاتی، سارے دے سارے مر ڳئے۔ چلو، موسیٰ علیہ السلام تاں بے ہوش تھئے ہن، اے سارے مر ڳئے۔ موسیٰ علیہ السلام آہدن، اللہ، جے بندے چݨے ہوئے گھن آیاں، جے اے مر ڳئے نا، قوم کیا آکھسی، میں کیا جواب ݙیساں؟ ہݨ توں اپݨی رحمت نال انہیں کوں جیندا وی کر۔ ول اللہ نے جیندا کیتا تے سردار ول، لیکن چیتا جاہ تے ول ہی نہیں آیا۔ او تئیں ایمان نسے آنیندے جے تئیں رب سامݨے نہ آوے۔ اللہ فرمایا، موسیٰ، اکا جہنم وچ ونڄن، میں اپݨا دیدار چھپا کے رکھیا ہویا ہے انہاں واسطے جیڑھے راتاں دا اٹھ سجدے کریندن۔ میں ہر ایرے غیرے کوں، ہر کافر دی ڈیمانڈ ہے جیڑھی، او میں اللہ اپݨے چہرہ انور دے دیدار تے رکھی رکھاں، کوئی ضرورت نہیں۔ سکے ٹکرے پاݨی اچ پسا کے کھا کے میݙا خوشی نال شکر کرݨ والا جیڑھا ہوسی، اوکوں میں اپݨے چہرے دا دیدار کرویساں۔ جیڑھا مصیبت تے ݙکھ اچ صبر دا پہاڑ بݨسی، اوکوں میں اپݨے چہرہ انور دا دیدار کریساں۔ جیڑھا میݙے دین دا حیا کرے۔ سوال کیتا ہئی۔ تھوڑا جیہا غور کریں۔ ابو ذر آہدن، میں سوال کیتا ہئی، اللہ دے نبی، اے ݙسو، هل رأيت ربك؟ اللہ دے نبی، تساں معراج آلی رات کوں اللہ نے آسماناں تے سݙے، ہو سڳدے اللہ تہاݙے نال ملاقات کیتی ہووے، پردے ہٹائے ہوون، تساں اللہ دے چہرے دا متاں دیدار کیتا ہووے۔ تہاݙے پاکستان، انڈیا، ہندوستان اچ جتنا وی تہاݙی دنیا اچ لوگ ہن، ساریاں دا اے عقیدہ ہے جو نبی کریم نے معراج آلی رات اللہ کوں براہ راست ݙٹھا ہئی، اللہ نے پردے ہٹا ݙتے ہن۔ ذرا اے مغالطہ وی دور ہو ونڄے۔ حضرت ابو ذر غفاری آہدن، میں اللہ دے پاک پیغمبر کے پچھم، تساں معراج آلی رات اللہ دی بارگاہ اچ ڳئے ہاوے، اللہ نال ملاقات کیتی ہاوے، سدرۃ المنتہیٰ کراس کیتا ہاوے، اللہ دے عرش دے قریب ڳئے ہاوے، هل رأيت ربك؟ تساں اپݨے رب کوں ݙٹھا ہئی؟ میرے نبی کریم نے کیا جواب ݙتے ابو ذر غفاری؟ جی اللہ دے نبی، قال نور أنى أراه۔ اے میرا یار ابو ذر، او نور میں بھلا کیویں ݙیکھݨ دی جرات کر سڳداں؟ اے سجھ ابھریا کھڑا ہوئے، اللہ دی تجلی ہے، اساں اکھ پٹ کے سجھ کوں نہیں ݙیکھ سڳدے۔ نور أنى أراه، اے آسمان تے کھیوݨ پئی چلدی ہووے تے بجلی دی چمک پئی بݨدی ہووے، اساں چمک وی نسے ݙیکھ سڳدے۔ أنى أراه، اللہ پاک دا چہرہ کیویں ݙیکھ سڳداں میں؟ امام کائنات نبی کریم نے چہرہ نہیں ݙٹھا۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمیندن، اے صحیح بخاری دی حدیث ہے، آپ نے فرمایا، من حدثك أن محمدا رأى ربه فقد كذب۔ جیڑھا بندہ اے آکھے آمنہ دے لال نے اپݨے رب کوں معراج آلی رات ݙٹھا ہئی، ایں میݙے پاک پیغمبر تے جھوٹ ٻولے، اے کوڑ ودا مرے۔ اللہ دے نبی نے، نبی کریم علیہ السلام نے اللہ دا چہرہ نہیں ݙٹھا۔ تے جیڑھا قرآن مجید اچ فکان قاب قوسین أو أدنى، ایں کنے مراد حضرت جبریل ہن۔ اور غار وچ امام کائنات نے حضرت جبریل کوں ݙٹھا ہئی۔ دنیا اچ کوئی نہیں ݙیکھ سڳدا، دنیا اچ کوئی نہیں ݙیکھ سڳدا۔ حدیث پاک اچ آندے، عبداللہ بن عمر کنے ثابت ہے، اللہ دے نبی نے اللہ دے چہرے دا دیدار کیتے۔ ایندے بارے حافظ ابن کثیر رحمہ اللہ نے، امام ابن تیمیہ نے لکھے، اے جڑا دیدار ہئی، اے نبی نے اللہ دا دیدار خواب اچ کیتا ہئی، لائیو کائنا کیتا ہئی، براہ راست کائنا کیتا ہئی۔ اللہ دا دیدار دنیا اچ کوئی نہیں کر سڳدا۔ اللہ دا دیدار جنت اچ نصیب ہووݨے۔ اللہ نے دیدار کراوݨے موحد لوگاں کوں، اللہ نے اپݨے چہرے دا دیدار کراوݨے نمازی لوگاں کوں، اللہ نے اپݨے چہرے دا دیدار کراوݨے متقی لوگاں کوں، اللہ نے اپݨے چہرے دا دیدار کراوݨے دنیا دے اندر صبر تے شکر کرݨ والیاں کوں۔ اللہ پاک نے فرمایا، دنیا کائنات والیو، جیڑھا جیڑھا بندہ اللہ پاک نال ملاقات دا ارادہ رکھدا ہووے، اوکوں چاہیدا ہے او شرک نہ کرے تے چنڳے عمل چا کرے۔ اللہ بدلے اچ اپݨے چہرے دا دیدار کر ݙیسی۔ فمن کان یرجو لقاء ربہ۔ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن،